annaga ya u maqan annaga u maqan arinta ma ahayn la iska saaro ya jamaa wallahi waa idin yaalo way ama ku dhaqaaqa ama dhaba idin kan noqoto ama iska joogjooga dadkaas idinka idin sugeen kuwa adi kula joogan birto sigaarkay bilaabayaan hal inaan ku fakarno way dhici kartaa hooga yar niyada wanaagsan oo inaga tahay arun soo saara inaan ku fakarno way dhici kartaa laakiin arintaas adigoo horumari kara haddaad ka fariisato niyadaadi waxba ma tarayso marka waa lagu qabsanaya adigoo u jeeda inaad wax ka bedeli karto oo aad u jeedo laba dugsi aad kicisay ama laba gruub aad kicisay dadkii aad kicisay saddex meelood laba meel ay iska tageen gaamba aan lagu hayn taa salaam aan lagu hayn bilwaaldin aan lagu hayn salaa wax kasta aan lagu hayn aad u jeedo haddii meesha iska fadhido waa lagu qabsanaya aakharo mas-uul aad noqonay waa lagu weydiinay saas wey lana anaga khibrad waxaan ka rabnaa wixii aan halaynay darsi aan ka qaadan aan rabnaa bas keliya ee wixii aan halaynay inay soo noqnoqdaan ma ya barnaamijka tadbiiqiisa waa tadbiiq in la dhaqan geliyo darsi uu noqdo tadriis qaabka loo dhigo asaasiyaat attaliim alula waxbarasho ka horeysa malah ya kulligiin thaani waa dad ka soo jaamacad ka soo baxdeen macalin asaasiyaada idin horeeyey ama sida rabay usoo barta ama gadaal ka dhamaystirta idinku waxbarasho ka horeysa malah waa ka annana caruurta inaan u diyaarinayno jaamacad wuuna kusoo xusuusan doona cunuga sifan u diyaarisay asaasiyad fan aad ka dhistay imli aad ka dhistay khadki aad ka dhistay tajwiidki makhaalid aad ka dhistay jaamacad markuu tago kusoo xusuusanay xaqiiqatan waayo wax badan aad u dhigtay baa jaamacadda loogu dhigi doonaa maxay la mid ta marka wax adi aad bartay haddii jaamacad lagu dhigaay kaannanaka inaan u diyaarinayno caruurta jaamacad ya jamaa ya jaamacad waa tihiin idinkaas liida mooyaan ya qof aan idinka soo tegin oo idin soo dhisin jaamacad kuma najaho kuma najahay adigu iska soo qaad adigu marka maxaan raba tadbiiqaas waxaan raba inaan ku sameeyo calaa nidaami alkuraasaati thalaatha saddexda kitaab aan qoray raba inaan ku tadbiiqiyo bas marka mucalim alqiraa inta badan markii aan dowraadka aan qabanahay waxay yidhahdeen macalino mucalim alqiraa saasuu qoraay waxaan insha allahu rajaynaya mar inaan min bidaayati ilaa nihaayati aan mutaalaceeyo oo aan akhriyo kadibna dowrad aan ka qabanno waxaan u baahannahay bay-adayna aan ugu baahnay inaan ka qaadanno waxa bay-ada masar lagu beesgareeyeyna oo aan dhahno caruurteen intaas uma baahnaa manaj hadow idinku waa duduun baad u qaadanaysaan masar waxaa la adeegsadaa in jiimka loo bedelo jiimka maxaa laajada jiimka maxaa loo akhriya gaa sooma baad alamhilati waxaa weye mamniya calaa izaalati calaa tasxiixil jiimi ma aragtay adii mithaaladaas marka ya biyada masara lagu beesgareeyey lahjaadka qur-aankii dhexgalay baa lagu beesgareeyey adna marka waxaad leedahay waxaad ka soo qaaday caruurta nin jiim ga u bedelaad ka dhigtay markaasa wixii tarkiib inta jiim intaa soo noqdaad aragtid fii ahdaaf annaga amdiladku ay qorin waan iska qaadanaa waa sax weyn sheekha kitaabka uu qoray iskama qorin haddii uu ka qori lahaa mucallimu lkitaab kitaab hadduu ka qori lahaa laba mujalad uu ka qori lahaa oo wax badan baad ka tegi lahaydeen haddaad heli lahaydeen mucallinka kitaabkaasi laakiin annaga maktaban baan tegaynaa mahoo ka hadlaya farbar isoo dhiban beritu madaxa u geli caruurtu muddo markaad ku wadina mid kale cusubaa la keenay kutubo masar laga keenay ama masuudi laga keenay mid farbar oo sauudi laga keenay soo qodo u fiiriy dakhala wajada wa isku habaysayn berit haddana isaga baa madaxa loo gelinaya saas weyn laysa cindana nidaam faabitidan ya wixii cusub madaxa in loo geli caruurta fii ahdaaf ya ani marka maxaan rabaa dowrada inaan ku beesgareeyo saddexda kitaab ani gacantii aan ku qoray sheekh maxamed sheekh maxamed ii keenay hadda koran keenay ani maba soo qaadin sheekh cabdiramaan sheekh maxamed inaad isoo qaadoon jeclaan laha sariirtay saaray ama meelaha qanada ay geliyeen wale ma soo qaaday sheekh waa soo qaaday wala soo qaaday marsaaasheekha karaasada kooda waa ta maxaa ku qoran karaasatu taalib almubtadi fii qawaa'id alqiraa walkitaaba qiraa asaxiixa kitaab asaxiixa tarbiya camaliya aan hoos ugu qoray kitaabkan inta hale aad u jeedaan alif ilaa yaa buu ka hadlayaa xarafka ugu dambeeya waa yaa weyn sawiradan waa sawiro tarbawi waay anaa aqaano waan ula jeedo doctor soo sheegay
معلمك أن تسمو يان قار معلمين تبارك لو جاي وألف ألف أنت على لك ما هو ألف أنت على لك بس هو لا كان معلم بقى يري سدها كده توقعت معلم كي قوت أنا ما برد جيمه ما هي لو هي قانون أفكي سو يري أنا هو أنكر والله بيلوت إن لدغو لب بيلوت كامل إن لدغو أما هو يران أرضي فاهمين ده تدوجير سدير أو وبس ال وحبرش هذا ديارة مسكة دودين ديارة وعفمات قوا إن بل لغو برو أيان أقول تلاك علي سورة عن أهداف تربوي ماشي أسكما سارين وهان إسري وح بيتردو حقيقة وح بدن بيترم معلمين تدا إنجليزي قانا ها مركا تنوع كراسي الكويت وروف اللي جاك ليا روف اللي جبس أنواع لنا لباتين إزديد ده حرف ماشي مشكلة كتمين دوا هالكا ويا قانان وين تضبط على وبروه تضبط أسبوع واحد هاي inaan sheegay ehid marko intaan sheegin meeqad ku bartaan taasina weydiyeed laakiin dad qarinaysa markaan dhigto todobaad ay ku baraan todobaad ka rataa inaad qarisaan ma runta sheega la runta soo sheegaynaay meeqa lagu baraa runta idinku sheegay la wad soo martay ha haye هاي سا هاي سا ما حروفات بس شيء حروفة ألف إلى يا لام ألف هذا كله ماله ألف هم ماله ها لو بلا با ما لو بلا ملوك دكا ماي يا لو بلا با يا جاب مرت ما اسفاني من ألف إلى ياوين ما ألف يكون دوين كم يجرتو أنا نون كم يجرتو أب ألف كون كم يجرتو ألف دير كم يجرو ألف بس ها وهاي في عنزاوين هاي في عنوين ما أفرس وهاي سرعيان ألف باء تاء ثاء ولا سرعيا وسرعيا ها شيخ ما أدوه راليا بس كان لو فهمين مصورك تادين مركب بيلات كبرتا أم بيلي بار آه نعم ها سا إلى جيم لوغرو تضرب هرف وسا ها ها لو بلوت ها قرارك آخر سكي لو بلوت السلاحان أنا وهان أوجا معلمين تنا الشيجان موجه النظام كينا تديروات كلا سوق تنو نظام كات بدشين أسهل كلا والله بأسبوعين أسهل كلا يا قانا والله بأسبوع معلمين هل أسبوع كبران ويجران يا لا بأسبوع لونا مسا ها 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 marka dagaalka aad ku jirtaan oo aniga ashana idin ku jirtaa kale arurta baro idin ku jirtaa marka siyaasad laba nidaam waaye hay hay laba soo aad ku barat ah ah sa mhm laba soo lagu baray karo wasa ah qoraalka akhris labada waal raba waal raba labada weyn ha way marka mid aan sheego marka waxaan u baahanahay 28 ka xaraf waa 414 ka suuradood waan la fahmaa 28 ka xaraf waa 414 suuradood weyn sawa in loo qaata idinku xaraf kale oo 28 ka aan ahayn quraan ka soo saaray idinku ka soo saar hadii ku jiro 28 aad fahansiisay waxay la mid tahay 414 ka suurada asaasiyad ku dhan aad ka siisay
maxaan fahansiinaa marka way waan ba ogaanay 8400 soo raaytaan Soomaaliin hore ma maahmaad u dhameysay moqto waxa la la Soomaalidu been kuma maahmaadna Soomaan way maahmaatan been way sheegtay kuma maahmaatomaa waasa ma hayraadeen alif qalaamay alif ha alif kood wareer abalaa saa siiqada lagu kala duwan maamada saawin alif kood wareeray albaqar kuma toosay qaab kale u sheega siiqa kale alif halaw albaqar kuma hagaago siiqa kale ha kuma hagaago ya alif kuu qoloday ha albaqar kuma toos saa siiqad kale samayn jidan saaswayn arintaas waa arin dhab ah wa midan haysata way caruurta aad u garaaysan beej maxaad ugu bixi weyday halkaa barintaas cunaka beeshku ku biilay oo saddex jir ula fariisanaay alif laga haysta waxa uu garay isma ma fahansanaa aanu hadu dilis waxa uu soo garay weey maxaa u diyaarin weeyd shalaad ka baxday maanta ma ugu bixi weeyd beeshku isku mid ma aha su'aal ka ma aha isku xuruuf ma aha xuruufu hajir caruurta dhiba oo lahjadooda Soomaaliga aanu ku jirin beeshku isku mid ma isku xuruuf ma aha beesh qaar waxay ka kooban yihiin halkii beej lama helo quraanka beej ka yar afar boqol iyo toddobaatan xaraf ka yar lama helo beej walba beejka ugu yar waa afar boqol toddobaatan anigu waxaan sameeyey celceliska markii aan beejka aan fiiriyey afar boqol iyo toddobaatan xaraf beej ka yar lama helo beej walba waxa uu ka kooban xuruufihiisa albaqara ma haddii la soo fiiriyo beejka hadda ugu badan aan arkay suuratul baqara oo aayadaheedii ay dhadheeriyiin kulama aayadaha ay bataan xurufaha way yaraanayan soo magoodi yaa kulama bisanka uu bato xurufaha way yaraanayaan beejka ugu badan hadda albaqara aan arkay aayadaha isku xirka ah oo dhaadheer sida wa ilista saqa oo kale iyo wataba oo kale markaad fiiriso aayada koobintaas boos laba xaraf qaadan labay qaadanay soo magoodi jameen shan boqol iyo afartan iyo sideed xaraf شان بقوليو أفرت إن سديد حرف واي بيش كان أتكو قصب يسو حروفا أنت لأك صومنا ونغضي ما تفهنسي سي بسو فهنسي يا ما خارج تدم سو فهنسي سي ها هاي حفظك أحكام تجويد حفظنا الله قراء سهوي لا نجليقا والله قراء يا قلتك آيات آيات كركو بدلين والله قراء يا نظامك أرديقا loogu fududeyn lahaa inuu sami sami uu ku qaldo ama ay horeeskeed inuu geefo ayda nafti nidaam bay leedahay markaad ardayda u akhrinayso annaga mushkiladeen waxa tahay ma taqaana wallahi waa mushkilad mushkilad aan ka dambeynin inaan dhahno cunug beej soo diyaarso britan aan u garaano bal ka war arintaas ya jamaa bal ka war ya nidaam bal ka war inaad tirado beej soo diyaarso aadan u laqinin kadibna markuu geefo brito loo garaa bal ka war arintaas nama yar arintaas aan leedahay Soomaali wuu eebay ilaa maqt adan muslimtiin wa qofka markii hoogaal arid lagu adkeen adan muslimta iga joogso ma nimay adan muslimti raali hala cunug beej aan loo akhrin aan loo garaayn wa illa wa ku qabana mataqala wa ma kunna mu'adhibina hatta na ba'atha rasula wallahi idas ku qabanaysa wa ma aadan sheegin uma aadan kala saarin samiyaadkii ama meelaha xuruufaha isqabanahay oo hadhowdi u qaldahay iyo xifdiska qaabka u xifdin lahaa uma aadan sheegin soo diyaarsaa tiri uu soo jajabiyay uu la soo kufay isagoon aasaas ka dhisanayn Britain beejkii u gafay mar baad u afisay mar labaad u garaaysaa waxa inaad oodor daarto aad tiraahdo wallahi uma akhrin darsiga anaan akhrinin nabi muhammad sallallahu alayhi wa sallam quraanka uu ku soo degay meeqasna 20 iyo saddex sano ilaahay wuxuu awood u lahaa in hal maalin uu ku shubo nidaam baa lagu barayay jibriilna maalin uu ka maqanaan jiray ma jirin quraankantu soo degay ilaa xaalada khaasa mooyaan maalin walba talaqul mushafa ayaa socday hageed geynaysa talaqul mushafa ma taqaanin in marna la siiyo marna afkiisa u fiiriyo marna way subcinayeen marna asaga loo meerinay hageed geynaysa arinta ay sandeen arinta ay sandeen faahim mid ka faahim ka hadal durro haddi muraajaa u jiro waa sawal gartay wuu soo maray somo kula dagaalano seed u xifdan bas waxaad siisaa inuu irshaadada sida beejkan muraajaad oo ku xifdan laha laakiin ashar darsi oranjeeda in waqti markuu dhamaado tiraado soo diyaarso waalid markuu soo walaa tiraado maana maanta aanu joogay asharka maba soo diyaarinin la soo diyaari a tiraado lagu qabso adiga maxaad qabanaysaa inuu yiraado intaas uu kula joogay mushkiladu is qabqabsigaasi namayo ashar aan la laqinin arurtii loo garaa
أنا كل وانا نشاعي بيرتون أذدار أمهليس هذه آخر لغو قبض إلى هرس لغو ويديو أذدار أمهليس أذدار أمهليس أنا أصلا نقض الموضوع كراسات كسد هذا كراسات أيها في عن كافكين لجودو برنامج كه وواحد سومالي ده يتقانه وواحد كمجي سومالي ده يتقانه كيني وهذه المرحلة هي التي تعرف بماذا التهجو تهجو ها سومالي هنقاد وين وسبيلين وين كلمة كلمة لوكال جرجرو كلمة كاتبا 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 كاف الغرة تبا تطال الغرة بابا الغرة هذا يسمى تقضيع الكلمة أيا لرضا التهجو ما هكذا لو يقانا بالقراءة والكتابة لو يقانا فربر بس فربر هنقاد أما فربر هنقاد أما فربر وانا سكمت ها سكمت وين ما جاء صلوا يقانا واي هاي الكافير مرك وقد سميناه برنامج كان وافر بركة الله يرضى من قادم هاي نكون مجاوني ما جاء داس بالفيري سده ما جاء أيان أسمعانيو محان أقول محان ما جاء اسم ها كيني وها كيني وها برنامج كلها جرى يا كيني والاسماء ما هي كترجمة عبارة عن الشيء سمو والاسم عبارة عن الشيء أو يترجم عن الشيء ما جاء يو شيء وين يستبقان أنت بعدن بقولك بس عاشن ما جاء يدنا وين أتكلم بايسان ما جاء هذا كله قادو محمد هذول ولا دوقف محمد وين النقطة حسن هدي أت حسن وين النقطة يا حسين هدي أت حسين وين النقطة شريف هدي أت شريف وين النقطة عبد الله هدي أت عبد الله وين النقطة ساسوين وهان رجينا ان مذكرة عن المنسيو يا هدوا باور بوينتي وين انا وارد عن كسور ديغو هو اتقاضتان حالا قول بساس انو جيدة بريتان انا هدشان انا وهان رب بريتو بروغرام كا انا تقود بسان دورك قبا داربتين ها دورك قبا هدي اتفانتي وهان شيغان لوحي سا اتفانتي بريدتك الوفا ايدي وان كوفا صحيا وهي الشيخ وحن ربنا إنه يقدبان إنه يقدبان ربنا قواعد القراءة والكتابة ماشي سوحي رأى قلتان سمو جدا وخطمت باي واي رأى لهذا ميم كاسة زيادة سمو قواعد القراءة والكتابة مجي هوري سمو لدو تقالي مهام كو كرديني قواعد معلومة يتاعي مركو قرأي قاعدة كو قرأ إملاء خدو إنو فانسي مركو آخرنا قاعدة كو آخر مخارج استفادة مدودو إنو كرديسين مركو قاعدة ساسا نوصو إلا فيانو هذا برين حرف كات برتي قرالك سفر قرحنا املاء برتي هذا كبرين مخارس هذا كبرين ما دي كرت قواعد القراء محل له هاي محل له مجرد عن القواعد محل له هاي القراء والكتابه ساس وين مركو فربرك عادي قوي سؤال مركا انت نبدن فربرك ان فربرنا ما قواعد القراء مسال القراء والكتابه وين القراء والكتابه صح وسهو سهو القراء والكتاب من القران مركو بالله مخارج كما يقانو صفان كما فانسنا بدون كما فانسنا املاء كما فانسنا لكن يقرا بلا قاعده ويكتب بلا قاعده برامج كاسو ان في جري واتي لو سو انتفاعي ددكي هوره مشغولات كان لهين اسكولنا انا سوغين تي فينا انا سوغين موبايل انا سوغين ايو انفاعي امه هذا جوكتو ما انفاعي سو ارينتاس انتو كل جوغو ولا لاكا هيسان دوناي انت هتبري كرت الهي كل اوغي هاي بر صفات كم مخاريتي مدود او قدر هذا مسؤول كا وقتي هتكا قادان يسا وان لاكا هين دونا والله ما كل جوغاي وخبادن باسو غاي الدنيا لغا ربا ميديسين انو برتو اي بايلوت انو نوغدو انجيني انو نوغدو ايا لغا ربا الدون كا انتاس با انتاس با لغا ان لغو بحيو مركو هلغا ربا ان هاد انت اد وكل جوغو وفائدي انت عندي لاي كي وران كو براينا مركه لا دنا معلمك لها برو فرصه ما بو هلاي فرصه ما هلاي انت قران كي جبيسا وهذا شقي هي لو شقي قران كي جبيا قران كي وهاوي مو اوغتاي بركات كي سو حكميدا قران كي بركات كي سو حكميدا قف كي سون معاني سفهمين الهي وهاويان اجر كسينيا لبو نيدو كو اخريي حرف قلدي
يحرف كوسا هايبا أجر كوالا سينيا ولكن أنا بركات كوتا قرانك انتاجي جيبس قرانك إن بدن وهاي أهيد انتو سن هيئة الشقية عدو سن بلابين أيو هاي أهيد إن بريتو أروتسو حباري لها أنا ساق نفتي سي وكون انتفاعي لها إنات برتاي أهيد مركوهان لأن هاي لغب الله إن شاء الله تهيل لغي نغطة كل سورة ودبا مسكهر هذه قلي عونا قال انتو كل جوغو وجملة دي جملة تان كسي فرباركي اغدر مخارج يصفات إملان اغدر خدن اغدر وفايدي أنا بروغرام كل ساسون كو بيزغري كتاب كود محانا الكتاب قود لغي فرقرهن تنمي الله سارو أردي من ألف إلى عين غين قائدوين كي آن اغو تلقلني لسيي خد كي سويتو اوتوسيه معلن كستو إهماليا ألف إلى غين حتى فاق مايا فاق قافز كده كوان اوصو نقونيان معلمين تطبيقي بايا قانا فرد سويتوسيسا مركوان اوبا هن هاي قائدوين كي آن اغو درنو مقا على بعض محاوة بناء الأساس بناء الأساس معلن اوحي تهي دور مادا كجرت ميش مادا دو كوات إملابا كجرتا خض ايا كجرا تجويد عملي ايا كجرا نذر يتو كجرا نذر يتو كجرا وحكلا كجرا تربية كجرتا وحكو جرا توحيد وحكو جرا فقه ايا كجرا وحكو جرا تفسير وحكو جرا سيرة كجرتا وحصولا ماشي كجرا انت كنت مسدها كتاب فربرك كجرا محالي رمارك بنال والدي بيس اتكسو الاستواء اذو فربرا دين نبري تجوين نبري املاء نبري مركا هنقاد من ايه كرن من ايه كرن هنقاد ها ميت كلا كوهيغا مغان ايا عام الى نغضي كاسا نقص اندونا هده كده بدي الاهدنا بناء اساسيات تعليم الاولى وحبر شدي قول رئيسي ان بيسي لو سمي جرد لو سمي وحبر شدي كلا فانوغي ابتدائينا فرو اي نغضان نعلقا كا اساس مي اي نغضان مغا سواد فانتين انو ملينة مهان ساو مغا ايداس مها كيني لأهميته وتسهيله لما بعده من التعليم إنه فلين مهمد أولي فلين تو فلي وحكدن بيا أين أقوم قعوني بناء الأساس أساس التعليم الأولى قواعد القراءة والكتابة أنت وأسلف هني وها مجا كلام أصي بحنا الصق وصا وياي برنامج كهلا هذا برنامج إبلاغ الطالب إلى مرحلة بين قوسين الاكتفاء الذاتي دورات كهرباء بدون كذا واجي اكتفاء ذاتي إن أنتو دوبان عندها نو برنامج كاني معني سوه يهيبا أردي أسكوفل ناشا هلا جارسيو يا أسكوفل ناشا هلا جارسيو هاي اكتفاء ذاتي نعم ها هاي صح هاي صح انت بي قادن كرتا شيخ محمد وهيري وحان لا شيغي مد بدن بي قادنيان امدان واخ براينان حركه كو جيرتا انت با لوو بري كرا بروغرام سومو سؤال اني ويديو ماركا سؤال سؤال بان اوو جوابيا سؤال شي مفانت شي محمد ويدي وحان وا واخ اولسو وي تراكم كا دايقا ايدوينك ايا مدها اسلا غلاي ان مرنا تجويد لا برو مرنا فرق قرين لا برو مرنا املاء لا برو مرنا تجويد نطقي لبرو مرنا هنقال لبرو وهي تراكم داي واي سؤال شيء دو هاي تهاي فربركة عادية ما يقبلون بهم ذكو قاضنة فربركة عادية نورمال ميد لبوبسين ما ميد عروري ريشن جري اللي جرى ما ها أو أدو دا داين ما ده ده هاد كنورمال كا ما هذا سليدين كو سنة يلا بس أنا بفرده إيش هنا كو أصل مرة وكو واحد سكان نقضي ما هاس ليدي ليه بلوت تضرب بلوت أنا بروغرام تاسان أقول تلاقيني أنت تاسان أقول تلاقيني وحان مركا وحال مر إسارن ما إملاء أبواب قارا لو تلاقيني أبواب كمركو قارون بقاضنا يا مفهم خد كنا باب قارا يا أنا أساس كل ورسالة لو تلاقيني مدونة باب قارا لو تلاقيني سفانة باب قارا لو تلاقيني مخارج باب قارة لوغو تلقلين كلما كان للدراسي وهي كلي ماذا كيرو مراجعين يعني مدعو سمنو قاضنا
wax marka taraakum noqonay maaha toddobada bilood ku farbareysan een hadii aan weydiyo raali hada dadkan waxa uu ka hay maanta ugu khibrada ina een waxaan ku bilaabayaa abdurabi abdurabi waxa weeyaan waxa jira abdurabi adoo raali ah raali ah abdurabi waa ninkaas dhalinyarada een umar nuu ku xiga maxamed xasan nuu ku xiga een dadkaas inuu way ka yimaadeen waa dadkan dhihi karno dadkii reenurbi gaaran isli dadka waa ilaahay ku anfacay waa program markay qaateen een abdurabi kuwa aad boobsisay waa adii keeni jirtay muddo ugu yar adigoo firna intii group adii keentay meeqo kuu qaatay kuwaas leedahay waa ugu muddo yaraan wayna fahmeen saddex bilood saddex bilood waa programka dhan ya inta aan sheegnay waa anaan imtixaan ka qaaday maxaan ku imtixaamay sheeke sheekan u yeeriyey oo ku saabsan imtixaanka maalinta la yimid waxaan isku ogeyn maa labo qur-aanka kala furaan leh meel walba ayaan ka weydinayaa wuuna akhrinayaa axkaamta muduud walaa idaara walaa ikfaa idigaam qalqala jamiic almuduud ayaan weydinayaa laakiin barnaamijkeedu barnaamij khaasa weyn waa barnaamij si khaasa caruur kooban waalidiin ay u dhiibteen wa tiro kooban weyn oo waxbarashana gaaray weyn adi marka waxaad samaysa dhabal ka dhig marka lix somo laba kale ku dar bas saas cumar shee cumar raali ah hay waxay yidhi sidaa adigo raali ah shee cumar dad badan buu soo saaray isagan caruurta adigu shee abdibaari abdibaari waxaad u yar ugu duunayd caruur yarar baad haysay kuwa waaweynaa iska daa caruurta yaryar aad qaban jirtay ama dugsiyadaad ku haysay kuwaas leedahay muddadoodii waa hogaa way dhoweyd hay lix jir u weynaa way ka yararaayen lix jir iyo shan jir sa haye afar bilood waa kuwan ku dhihi jiray waad boobsisay afar bilood lix jir iyo shan jir afar bilood sax shee maxamed xasan fadl haye anagu inta hayrsaag adoo raali ah hadhood marka istiraaan qaadan barka dadka la sheekaystaba waa la sheekay dhib badan way la kulmeen iyagii waalidiin mara isla galeen marka dambena way raali noqdeen waalidiintii shee maxamed haye caruurtii kuwa ugu dambeeya waxaan umaleyna bil kahor miyay ahayd ma aqaana inkastoo khaasiyaday u badnaayeen maxay muddada saddex bilood dadkan way isdileen horta waqtio dhan ay ku bixiyeen waaladaa saasa iyo cunugaa saa noqday iyo way iska indhilaabeen maanaheedii waxay yidhahdeen barnaamijka soo saara laana waa lala xisaabtamaya waxaa ballanta ahayd caruurta ani ii keeno ani imtixaan aan ka qaado laakiin aniga waxaan isku ogeyn abwaabta aan isku ogeyn in la daraaseeyo abwaabta in la daraaseeyo aan isku ogeyn amtilaadka ay keeneen kutubihii hore daabacad bay ku maqnaayeen ayaga amtilaadkii ka dabqaateen wii horan u sheegnay waxaa weeyaan kadibna amtilaadkooda ku beesgaraysan abwaabta aan isku ogeyn ayagaa samaystay am cumar am bay ahaayeen am ya a dugsi asa marka meeshaas waxbaa ku duugan dadkan waqti mayna bakhiil haqiiqatan waayo ani brogaraamka abdulay nabadoon unaga maqan yahay soddon cunugaan imtixaan ka qaaday lix bilood waalidkii wax ka wadi waaye waa inaad tv ku aragteen waa dhici karta markaz lmubaarak waa suurtagal dadki horena u shiday soddon cunug oo gruub oo marna kala hari kara marna la isu keenay lix bilood aan ugu dhameeyay buu yidhi weliba meelaha qaar in yar waan dhalini jiray maxaa yeelay dalaaqadii ayaa wax ka dhiman kulama brogaraamka la boobsiyo ardayda meel naaqis baa galay oo xagga dalaaqad oo kale in aayadda markay akhrinayaan ina aladiina aamanuu in hoosu ka kiciyo ayaan diidanahay kaanahu tacallama inuu akhriyaan rabnaa kaanahu in loo soo meeriy inuu akhriyaan rabnaa dalaaqatu lisaan oo in lasoo baraa waxaana lagu baraa tawxiidi fiqi sila hadiid markuu brogaraamku dhammaado ayaa laba bilood waxaa lagu siinayaa xadiid iyo tawxiidi fiqi oo dalaaqatu lisaan lagu baraayo diin ahaan loo baraayo loogu talagalay sheekh cabdiraxmaan ee gadaal fadhiya asaga 207 kii bilaabay brogaraam 207 kii
دورات دورة دورة زمان إيران هو قفته 2007 كي بشه سدهات إن إيران ملاين يا خد كنيك من إيران هو صوت تجوا شاب دراما راه يرسل فرصة ما بهاي دات كان أنا كل جودي أنا خميس يجمع ما تكو صوت تجوا ما قاله ما بهاي فرصة كل جود وا على وح وح على الصوت هر هري يعني ما بهاي رير قارسون هلاه هاد دودي مارك دورة نور ما هتو قف كبرنامج كدناي ناي شن مال مودن ku seenaya gaarisa ma aan loogu baahay oo program ka saa gaarisa ma aan loogu baahay qofki nutq ka saahay waan aawin kara laakiin nutq duusan ka saahanayn may waan muddo dheer aad qaadata khadka i program ka aan ku soo koobi kara shan maalmood neerobada iimaaneysa hadaa rabtid waxa way jiif kaadi wala kafaadadan ku raadin wala kafaal qaadaya waqofki hoob bilaabay yihiin wa qofki hoob bilaabay si dadku aan faa لان لغا ما قاوا هدان لغا ديبرين نوليغا غارسا لوغو باهي هدا دور مركه نو دماتو قفكي دانينا هي سو شيغو لان مغال ادو با جوكتانا لوغو باهي باهي بدن با جيرتا نيروبي ما علم لمايو ما باهي نبا ساسل ان مالين ول بشن جري له جرى لي ويدينيا بروجرام دتكي واخ كفهمي هتا شن جري له جرى لي ويدينيا وهلا وياك بدنا بقى يمدوا حيرين معلن أبهانا معلن وياه معلن برنامج كسيدي معلمين بصور كمرك مركز كيس كاش قينا وهر ما مرك مركز خاص إنه فرق خاص نوجو كي خاص كرب إنه قفكو آمنه وهو نوع كستها هذا لا كستها شيء توان سينا يا بور بس معلن ليش هنكو آمنه ربع وهن أجاري ما ماركو زين اللي مها زين مها مها أريد مها سأولاني وهن أجاري مدرسان فربر لهين إن يسن استاجين أهن أجاري بور وان رنتيس سام inaan dhulka dhiganeen agaheedii uu saas ahaanayso markii la waayay mar saas weyn macallimiinta mashruuc la waayay oo maxay ahayd marna cunu la kaaysto marna mid la keeno shan la keeno shan la kaaysto ayaan ogaaday buur mar hadii la ogaado asaaskaas inuu maxay ahayd uu nidaamsan yahay waxa weeyaan waa isku halaynaya markaas waxaan wax ka saan seenaya ma dhigi karto joog hatta boqol kun doon sheegtaan seenay buur معناه وانكو آمينة مدرسة وانكو آمينة وساسوين حد مركز جاريسا وهاوي دت كتطبيقي جيسا جون لما أوجع نيروبي لك ولا أوجع دي ولا أوجع دي على كل إنه هنوب بهن ناي وهاصورن ما أوي هدان أنا جاني أنا هاي هاو قاضني ولما إذا كجرتا وبرامج كيا قانا تكاثيرة كفا إيديسا وهي إضافاتنا أنا جوان سمينا أمد هل وهل الله أنفعه برنامج كان هل وكيل مدير كي معنا أوجاده تحفيد ما ودي كرتين إلا عنا قاعد تحفيد كذوط إن أساس لقى صار يسمون هل كسر سوق جليسار جوك إتجا لقون نولانية كراهية لقون نولانية كلا عرب لقون نولانية صناعي إيو سلعنت إن سلعنة ذا أي لقون نولانية والله ها ترى أمدي هرسا مع هنجرين هذا محدد كسر كده جي أمدي موقته مسكت دوال قبصري هذا ما بقول كيام dib ka doon bal arkaya waxaad wada lama arkay fudayd kala jira soma kullama cunag meel uu ka dareemo tasiil fudayd iyo soo jiidasho uu ka dareemo adigu ku naaya baad alayaan waxaan dhigi karnaa macallimiinta qaar lasna waaqiciyiin ya dad bay adan nooca u taala la socdo ma wanihiin ba dad arurti laga jiidanay ma wanihiin ba u sheen markaad fiiriso anaanteena joogta markaan fiirino mabu ekin ba dad arurti laga jiidanay waad moodad arur ka hareystay hal saac meel aan ka aadin iskuulnaan aadin ayaad moodaa in arurtu la dhaqmay warnimay arurtu la idinka ka haystay wallahi wal idinka ka haystay gaanku ma haysan asasu inta aad haysan ku xisaabtama la tacaamula biyada say u taala dad ba jiidanay adna saa u jiidan lahayd falkeeda gal shan ba ku soo hartay asasu iktifaadati mahallaha isku filnaasho اكتفادات برنامجك ما قعود مهو محلنا هاي كروان سوشيال نيج مها هو سان ليرادا أرضي هل قارسيو اكتفاء اسكو في الناس مهاي تامرك أرور تهاد دوج كفير مركات كوي دو اسكو في الناس ما قارين وهم علينا هيد لقي استراحة له والله فيسمه تمام هاي استراحة وانقاضنا هنا بس تعريف كسان اكتفادات أرضي إنه قاري على ميدس بحكم كرنا هنا وصل صوص أوتا
cunuga adi imtihaanka qaad imtihaanka warqad baan idin kugu daabacaya iktifaadaati lagu talagalay in lagu ogaado waan idin siinaya dugsiga la aada marka aad ka qaadaan qaladaadka aan isla cabireyna inta qaladaad uu keeno iktifaadaati ma gaarin baan leenahay hadduu san gaarin quraanku ku adiga hadduu ku adkaadan waa loo garaaya hadii loo garaan uu naaya hadduu naana uu ka tagaya saas wey silsilad isku xiranta silsilad isku waa saas wey ya meel kale u adeeya saxwey asiga waalidkiin mar isla gelayaan caasinimo imaanayso ha aasan markay timaadan dhexda imaanays inuu soo dhaho guriga adeerkiisu aado markuu soo dhahan inuu shishad iyo sigaar ku caba ayaa imaanays markuu shishad abana khadkinu ka dhacbays wabillahi tawfiq wa imaanaysa laazim su-aal adi weydiiyo wadama sheegaysaan laakiin aan iska weydiiyo aruu aad hayn jirtay meelahaas sigaar ku cabaaya masixun u yaalla ma aragteen ma jiraan runta haddaan sheegno soo ma jiraan hebel hebel aana dhihin aruu aad hayn jirtay si xun u yaalla qadar allah laka asbaaba jirta ogaade si xun u yaalla ama dad isbaarayso hadduu rabo ama dadka ha jeebsiibo ama shiishada isticmaalo soo ma jiro inaan ku ifra qaadano weyn adaa hayn jiray adiga waalidka waa iska kaashateen in tarbiidi u seego qadar allah jiray laakiin sabab baa jirta ya darsi aan ka qaadano annaga saa kama rabin way naga noqotay maxay u noqotay biasbaabin calaamadaha lagu garto qofka iktifaadaat inuu gaaray waxaan ku bilaaba laba jaanibbaa laga fiirinaya laba jaanib maxay tahay jaanibka qiraa'ada maxaynu ka rabnaa jaanibkii taabada aad barteen maxaa laga rabaa haya halka fiiri jaanibka waxaan ku bilownay qudratu aalibi calaa qiraa'ati kulli maktuubin bilqawaa'idi haye ardayga inuu ka dhismi xagga qiraa'ada waxaynu rabnaa leenka hoos ku qoran ilaa lixda qodob in laga dhisaal rabaa haddii ardayga intaa lixda qodob uu ka dhismi waayo qawaa'idulqiraa'a kama dhisna carabkiisii ma saxna xagga qiraa ahaan iskuma filna qur-aanku meesha doona kama akrin karo ardayga waa inuu awood u yeesha markaan soo diyaarino calaa qiraa'ati kulli maktuubin bilqawaa'idi haye ila fiiriya marka qodob kood maxaa leenahay haka qiraado ha quseeya xarafka ku dhawaaqa waa in sisaa usoo saaraa haye markuu soo saarayana qaabkii loo rabay in loo soo saaro in usoo saaraa sifadi weyn soo saarid si la rabay in loo soo saaro sifi weyn saasaa loo ogaado jasiiradood ku akhrisan qaarkiina way akhriyaan laakiin sifaad nafteeda aan la fahansanayn ba sifaad horta maxay tahay xaraf markaad soo saaraysa qaabkii la rabay usoo saar weyn ya ha dhawaa qaabkaad usoo saarayso iska soo saar maa iska weynay maa tajwiidan akhrinaya micyaari qiyaas buu leeya xarafka markii la soo saaraay saddex muduud waynu ka dhisanyahay aayaddan qadarka la jiido idaa jaa qadarka la jiido iyo ayo leedana qadarka la jiido waxa u dhahay waa inuu fahamsan yahay haa ulaai labada qaybood haada hore inta la jiido ulaai qadarka la jiido farqiga u dhahay labadoodii waxay u kala duwan yahin u fahamsan yahay see loo baraa leedin sooma si tajwiid toosa looma baraya kayru mubashara loo barayaa muduud waa inuu fahamsan yahay afar ahkaamu nuunu saakina tin inu fahansan yahy idaar idqaam ikfaa iqla waa inuu fahansan yahay xagee lagu fahansanya ad leedihin baabka baab la yaqaana lagu fahansiinaya ku orodma isla markiiba lama fahansiinaya baab buu leeyahay asawaamid waa mid ugu daran aruurta qur-aanka in la akhrisan waayeen wax kuwa loo garaa weyn sawaamid maxaa la yidhahdaa silent xaraf silent aana dhawaaqin sawtiyaadka englisho silent malah ya weliya ku badan tahay sooma haye hal kelima ka sheega silent ila ana mid arabiya sheega ya telefon oo kale telefon oo kale telefon oo kale silent yuu leeyahaye ya wanist haye maxaa kale awas awas sah weyn awas dadka englishka bilow ku a si kale u akhriyaan hawas ay u akhriyaan soo ilan waxay rabaan kullu maktuubin yuqra kullu maktuubin yuqra walcarabiya kadalik kadalik ama asaasisu ka dhisnayn qofka hawas u akhriya sah weyn basic english kama dhisan ogow hadda si fan bay ugu dadaalan wallahi maalimiinta english si fan bay ugu dadaalaan in caruurta dhawaaqa laga saxo kutaabo dhanaa laga alifay englishka dhawaaqa huruufaha sooma ha dhawaaqa huruufaha say u dhawaaqaan in la baro saylanteeda la baro waa muhiim asawaamid maa yuktabu walaa yuntaqu wax qoran aan lagu dhawaaqin way cunug haddii aad aragtid wax walba qoran hadduu iskaga dhawaaqay kamaadan dhisin qiraa'alqiraa kamaadan dhisin iska akhrinaya waayo su-aal marka wajiya suu akhrinaya wajiya qur-aanka laba meelood ayaa waxay ku soo orortay khilaafa kitaabati
لما ميلود كليا قرآن قرآن با وردت كلمة وجيئة خلاف قراءتها في القرآن الكريم وجيئة يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان إي وجيئة بالنبيين والشهداء سورة زمر لبضى بوس كليا وحي قرآن تهي قاب كل أخرى قاب كدوان انت كلا وعاذوي سي قرآن تهي وجايا آبا يقرآن تهي وجايا وهي سوف أنسي ما كدو سوف أنسيني وهل انا مركز صوم انه فانزين له طلاقه اللسان في القراءه انت مركز صوم مصوبرتين عرب كيس مفسحايه مسك اخرين كان مسوهين قادنا ولي سو انت اصل صوبري طلاقه اللسان وان لبرا ان وانا ملينا قضب كي كواد واي ارضي حق غير هذا مركز لا فيرو حق كتابه كان كسو غب غبينيا حق كتابه هل لا فيرو قدره الطالب على كتابه كل مسو وان دغيس كو دان وان قري كرا لكن قري بالقواعد وان كو قران قايدوين قران كم هين مركز وانتاس لبدا كلركا ايا اوو ميمسان لبدا كلركا افرت هوسه وهي هوستغان نمبر 2 بي هوستغان نمبر 2 بي هوستغان وان رجينا مذكرين انسيو بريتو انتن حلقه كلان بلابين اما غلبتا هدي سورتودو دابعد اي فولداتو وان انسينيا محل انسينيا انت بريتو اد مرجع اذن نقدان اد وح كدرتان اد وح كجرتان كدي من ددك الاطفال سيسان واي ارض اينو اود وياشا اكتفادت ما غاري وينو اود وياشا قورالكا وهان سو سودا قايدوينكا ما هي تها بالقواعد ان لمكت الكتابه كلمه وينو قرا وفقا ايدا وافجنا ما هو وافجنا يا قواعد الخط العربي ماشا تاداسي ان لا جرا فيان خط مذكر كدغان هدي دراضان ديمبالا الخط العربي و ما فهمتين كلمة من القرآن قايدوين خطك ولها هوا فجيو وفرق رهن لبو الكتابة وفق قواعد الكتابة القياسية كتابة القياسية مهنا أولايا لبا كتابة كلا يجرتا لبا كتابة كلا أيا يجرتا أنك عروتها كفر برنا قواعد القياسية وين ما فهمتين قواعد القياسية أبها من نفت فهم قواعد العروضية هي قواعد رسم الإثماني أيا يجرتا أنك هذا لسنا في بابها قواعد العروضية قواعد كتاب القياسي ما هو سمعنا مارك فيري انت همز قران كجرت قاب قد بري لو الى فانس انت ادو انت همز قران كجرت الالفات انت الف قران كجرت وين اد بري كرتا واد فانس انت هاي سدو كلا اتاات انت تا قران كجرت وين اد فانسين كرتا هاي اوو دنبين الصوامت هو هدين وان كو سو شغنات ما هيتا بل الى فيريا يا قران قد كو مسوسن بل فيريا شان او يميده ان صوامت تي هدا يا كو جرتي تنوي كلا دوي هاي تيورم هاي سكافيري يا سكافيري تيورم هاي هيت ما يكتب ويقرين لكن ارضي واحد ربا انو سن اخرين قايدك اخر سكو بودي لها ربا تيورا واي ترى هيت تن ما لنا وها لا اخريو الى القران جو موقت ما عليك مركو يرن موسى اخر لكن ارضي واحد ربا انو قرو ويري سي ما فهمتين مسي تيور يا تيورم هاي ما يكتب قراءة جوي وها قرن عن الآخرين وين ها ما يكتب ولا ينطق تيورس أمين وهنكرر مركا ما يقرأ ولا يكتب هنكرر يا tan hay qosaysa qoraal oo macneeda ardayga waxa raba inuu qoro wax macallinka ku dhawaaqin tusale anaga tan ku jirna meeshan ku jirna halayda arim halo ay qana hol somo waxaan ku dhawaaqaya al ummu fil qa'ati banir arday markii inta uu yiri uu qoro fil qa'ati markuu qoraay waxaanan akhrinin wa inuu qoraa هديك لما هو قرأ فعلام لغور ربي سو فهنزين وما بعنا مر إن قايد الله سمي أو طريق الله سمي أو الرأي يسوي أو كوا جاناي ما عليك ما وصلنا آخرينين مركم على هاي ما يقرأ تيا دايوها هيد و هيد ما دام قراءة جوجي
ولا قري لما أخرناي به تن مهال لناي ولا أخري ماي ولا قري ولا قري يا لما أخرناي مركم مهال لناي ها تي داي نقول نغطي متن ما يكتبه ما دام كتاب الجوجو سما ما يكتبه شيخ شيخ عبد الرحمن ساسمع تي هو روحي هيد ارديغان ما دام قراءة جوكتو او اخر ما كلي رادو انو كبودو وها قار كاميدا او قران تي هو روحي تي رم هانري كتاب الله كلا فر اخر باليري وهي على قران انو كبودو على ربا مركم هالينا تاس وها قران ولا كبودو ان الاخرين هاي مهالينا ما يكتبو هاي تانا وها رمنا وها معلن كان او يورينين انو قرو وها معلن كان اخرينين انو قرو تن بس استرادكو قاطة تاس لكن وادي لفانتان امالينا تي هورا مهان كوري اردك وها اخريان لايه هاي وها قرن كبوكب بوده ما اخرناي مهان لين هاي تاس هاي تانا مهان لين معالين كا ايا وح ييريي وح معالين كان اخرينين انو قرو بس اذنك الله ما دعوذ مركا بعد الاستراد بارك الله فيكم جزاكم الله خيرا السلام عليكم ورحمة الله وبركاته الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه وسلم وبعد السلام عليكم ورحمة الله وبركاته استرالا انت انا قلت لك لي وقت عفتي انت انا نقود بين لابد قضب لفظك وكوها بون وانري كان وكي هران سوئلي oo ku saabsanaa qiraa'ada in ardayga uu akhriyo kitaab quraanka ka akhriyo xuruufahan xuruufaha maxay ahayn inuu akhriyo quraanka una ka boodo xuruufahan qoran sida wasta'in oo kale waaw isin kale isku reebay hamza u dhahaysa hamzada uu ka boodaya maxaynu dhahanaa halka sawaamid harafka waa silentii hamzada wasta'in ku jirta marka maxaynu ku aadinaa ma waxan leenahay ardaygaan waxa uu akhrinayaa وح قرن مكتوب لا يقرأ سمو هاي ساسا لان سمو وشي قرن وارض يعني آخرين ما دام قراءة وجوغو يا قراءة وجوغا يا باب القراءة وجوغا وآخر بالي يري مركوها لنا ما يكتبو ولا يقرأ وين أمبرنا أرض يعني مركان قراءة أمبرنا يعني وين أمبرنا وها لقى بودو وين أمبرنا وان الآخرين هاي تام سامو كوسا حنا هاي ميدو كويكتا مدو كوحيكتا وهاويان أرضيغان وهابا لو ييري وها أقريا وهان الآخرين يا هاي أرضيغان وها أقرا لان جوغنا وها أقريا وهان الآخرين وغو دو أسكوميت مركي تالي جو أسكوميت وها هدو أرضيغان أقري دونو waa la akhriin tii akhriskan uu ka soo beelaa kan hadda qoraal baa la joogaa maxaan leenahay ma yuqta wala yuqra ma la yuqra marka waan aksan ka dhigayna ma la yuqra wa yuktabu hay tii hore tanu haa ما يكتب مكتوبا لا يقرا صح؟ ما يقرا ولا يكتب ما لا يقرا ما يقرا ولا يكتب ما يكتب وما يكتب هاي تندم به ما يقرا ولا يكتب ما يقرا معلنك اخري اردك ما قراي هاي معلنك ما اخرنا يا مارك وهرن معلنك ما اخرنا هاي ها في القاعة في القاعة أيان أويري وهان آخرين من بعرف أين وقرأ ما لا يقرأ ويكتب ما ده كنا ما يكتب وأرد يقرأ دونه أو ولا يقرأ معلن كان آخرين هاي تهرم من غنيسة تهرم هاي تهرم
تي هورا فيري ما يكتبو ولا ينطق ولا يقرا اسكو من سهوي ما يكتب صوريسا هاي تانا محلان هاي تفضل شيخ محمد دكتور يا هاي لكن واحد اوغاني سان وحان كهلن وحال بابوي واستعينوا بنتوغنا وان جوغنا واستعينوا ايا مره وحان كدغني اردايغا واستعينوا مركو اخرناي وها قرن بو كبوديا واتي هوري وين مركي قور لا يرهدان ما لهنahay وحان لا اخرنين بو قريا أي ما لا يقرأ ويكتب وعندي تعبير كذي سيف فايل كانوا يدقن عادي وين هذا نكون مجهول كان كودينا ما لا يقرأ ويكتب هاي تعبير كاساس مدهنا ما لا يقرأ وهن لا آخرين أو معلن كان آخرين أو ويكتب ولا قرأ يوم أرض يقرأ هاي مركا ما لا يقرا سما ويكتب لا ظهر مركا كوسو ريجني انا فهنو مبارحنا بس كليا اذا كدو تعبير سا ورس اما سكل كدي واي جاجركي بطري لو له شاب الرحمن جاجرك مي سوقات جاجرك لابتوب وحلينا هاي هادير وبها حقا تذكرين دا قد يكون هو بهايا دا قد يكون بهايا سميا ساسي إرادين يا لما فهمين يا هذا إذن كإن لفهنسة وباندين مركا سهوين إن لإذن فهنسيو إصطلاحات كإصطلاحات كاسوها أسكالة عروتة أسكالة لغدا عروتة يريروا وإذا كان هوسي سواء فهمي وإذا كان مصر يسه حروف المد ولا يقانا ما قا حرف وين وسد حرف واو يو يا يو ألف سما همزة قراب هريد إسكا همزة تلوس لوين لام كوكوليل كو لام كشمسيد وين مفهم حرف المد هدي همزة تلوس إكاد دابر دعوه لام شمسين وكاد دابر دعوه سد حرف أيا داقة دكبها يوا حرف المد كلام آخريو همس لوسي لما اخريو لام شمسين لما اخريو ما حلسو قبانيا حرف الميت حرف كوري لام شمسين حرف كدم بي اوشنا انت اصل اسو قبانيا يا شمسين قبانيا انا اصل اه يا نفتي ضحو بحنت هاي مثال ما الساعه ما عارف انك بودي ميم كسين اسكو ربي الف كما الله سعدي حمزدي الامك وكا عاملوا الصالحات صح متى الساعة صح في الصدور وكا امثلات واضح كتاب زاد القري حد هذا انت فانزين بيروت سوق اخرنا مرك حتى مرمر وحا حجوين على الا تعدل عدل اخر الله يا على الا تعدل كو استاك اخري مرك لن وضب لله مركو اخرنا كو استاك مرك لله همزه سوق شغله فيني لو ولا بر همزه مرك مش انا لو بريا شغل همزه ولا بريا سو شغله حمزه ان وان شغل سارنين وين اتاي ود لو بخيا مالين ول بحمزه ان شغل سارنين لما بري كرو كو باب بي لهداه لبو كو اسا حمزه شغل شغل كو اخرنيا يا مرنا مر حيرين بل له مركو حيرين هاي تعديلو واو كو خيغي حمزه كو خيغتي iyo maxay ahayd ayaa laga boodaya ayna meesha laam shamsi ma yaalo laakiin waxa meesha soo galay alif aan la qoray ama la qoro oo aan la akhrin waligiisi جيبي هم تعديلو ده لصعودا ألف كادم بواي هذا تقان هن قادي هرة ألف كورد ألف لصعود ألف ألف كورد ألف رأي إيه ألف لصعود ألف لقود ألف لقود وأول غرب ألف كادم بواي عربي إنه الله يقان إملا ألف التفريق وهو الذي يفرق بين واو الجماعة واو العلة قرآنك لكن رسمك مجرو يتلو أو مفرد نبي من الله الله يبو كم مرمر قدر قرآنك مركمتك قرآنك ما قرآنك هو توقيفي واي عربي مركينو كهلينو marka inuu ka hadlayna carabi yadu iyo lam yaktubu isku mid ma
يدعو لغم الدريكر ألف كاسي لم يكتبون ألف كالغدريا ألف تفريق لهم هو كالغادية بين واو الجماعة وواو العلة واو العلة ساسوين ألف كالدنبا الله يقانا وماشا نشادت كإيمان جريوة حقيقة طريقة هذه الرأي لها مخارس فاد الغدري لها نشاد بيلاذا بالبالي كردوي أخريا بالأكاديقة تاس بالي كردوي بالوس دوي بالاقودي بالي كردوي ألف لكريوي بي بالوس دي يالو ريب بو بالاقودي والو ريب ألف كا دمب نشاط بيل هيد يا ها يا نغمات خاصة ها نغمات خاصة نون كرر إينا إيه ألي لوزي وانا أولي لغا أولي ريب ساو ساو نشاط بيل هيد كوكا لقالا يجري وعاد بدل كنش جيدة محل دي جري تي قف انتم ميل فولو اخرين جري شافين ساوين شافين كلام قديم لا يمل سماعه يا محل دا محل دا ميا واهي تن تن محل قبل ابا ما شاء الله جميل وانا سلف هني قلب كاسي معنى هذا حد واحد فانتن قد فهمنا علامات علامات الطالب الذي بلغ مرحلته الاكتفاء الذاتي أرضي انت على جهه القران كو افو جاي ما اها سر على وكبرنيا ادي سكن اسكو ما دايسان ما انت انت على جهه لي واي ديار انقو ان اد اسجويسان او اد مرنتان او شو كاغه دغو مالين ولبلس جوغيو او لو ناو ديار ويتاس ادي دي كرت مالا وا ديار واي ما ودسني اسكو ما فيلني قران كاسكا اخري ما قران قايدوين بولاي اسابت مركي لبري جري دد الله الساري جري نبي عليه الصلاه والسلام مركي غرو غرو بو اسكو هر اسابتي ما سا او سمي قف ول بدين تو سو غلا سي غارو لو بري جري هير او غاري غزوات قار كميدا يهود قرال كا تقانا قار كود ان فرشودودي لغا دغو عمر ويري كون وا كو ابر نغا دغي واي وان لاينينا نين ويري صلى الله عليه وسلم قرال كا يقانان بو يري دد كا بران قف معلم وانا لغا دغو قف ول تومن حبرو تومن قف حبرو ما لوو دغي معلمين با لغا دغي ساسن اسكو فورتين احنا سو دنين جيري النبي عليه الصلاه والسلام قرالك سو دنين جيري الا ان قرانك لو غاراي انغ وان اهمالني ماركا نتيجه انسان نقطي انت سو ها ودر ما تقانا اخلاص يري annagu arurta saayir u dhibay annaga aan ku dhibanahay hadana waxaan hor taagan laaj dib dib ku daro marka wasasu ikhlas ka yaraada ya jamaa baasha laagta dadki si daran bay u bedeshay wax bay ahaan lahayd hadii waxa meel laga dhigan lahaa guriga laga dhisan lahaa ya baasha ikhlas ka laysa gaan lagu maayo aydan haqiqatan qofka tan ila ikhlas tii adduun tii akhro ka halawday hooga falaid un guri ha dhisto gaari u shaqeyn ha iibsado dukaan ha furto ikhlaas kun haga ebras ga ahade tii adduunyadu gaaray magta taana lama hayo tii aakharna waa ebar ha mushkilad wey labadii marka isku darsameen waxa soo baxay waxa sheegaysaa cunugu inuu sun saameynin lacagna la waayo waxbarashana la waayo ya ma aqaan sida lagu su'aalnaa anigu niyada sida lagu su'aalnaay waxay u baahan tahay wax badan bay u baahan tahay xaqiiqatan wax badan bay u baahan tahay shaqo badan bay u baahan tahay weli waxaan idinku baraarujin lahaa oo nafteyda aan ku baraarujinayaa adigu inaad isdhisto waxaad dhisid aad ka bilaabaysaan adkaaraadka iyo waxyaalaha umuuraha yar ku bilaaba idinku salaatu duha tukada adkaara soo masaha ka tagina dukhul bayt adkaarta akhriya musqusha akhriya isku laazimi naftaadu niyada way soo noqonaysaa khushuuc ka imaana salaad isxakamay sunuuyinku ku dadaal qabliye ibaadee ku dadaal niyada way soo markay soo noqoto khushuuc aad hesho aakhirad ka fikiraysa soo mar marka aakhirad ka fikirtid half ayaa go'ay laagti haqiiqo waa wax la arkay waa isku daya annaga soo ibaada badan ma hayno haqiiqatan macallin sunnatu kada waya uu yirya kaso uma tagin ugu hada kuwan maskaxda ka cunay ba salaadi saayeli kaso wallahi kan inuu sunu yeelin sunna lama hayo qabliina lama hayo baadiina lama hayo
أذكار الصباح مساء ورك هذا ده بل إذن كسوسار إذن دت كي أنا كارل إذن كوا بل إذن كديب أزونا قادو أذكار الصباح سادو جوكتينز بالفيراني ما بجوكتين كرتيب والغوفة ديا سنة الفجر نوير تهيبا قف ما أنت من مسك هذا الواقع لنا هذا ما هو كدرس المعلمين تمرك لسه يدو واتساب إيه فيسبوك معلمك ما تنام دالنا وحلاقة إنه كجارو شنسة إلا حس إنه كجارو سوشيال ميديا إنه كجارو مركز سنة الفجر ما بالعياب معلمين تقارس مساعدكم مسوي تكلم جبي عم يا جماعة ما افترام يا إنه كبرنا ورنا هذه أسكت سوقات صلاة الصبح تكشيد هذه مساعدك سنة الفجر إلى لين تيدي بل هذا سفيري أنا وكما الله يدك أنا وكان كهلا ما علينا أنا في وقت هني معلمين درس عن الله قف نفتي سكعت كهذه مويان جدول سميستي بروجرام كسو على مويان أنت عشوائي كسو أتا سنة الفجر إنما هيان قبلي بعدين إنما هيان أذكر سؤال مثلا إنما هيان قبل أهم بقى ورد القرآن كايا خطر كجرا ورد القرآن كحزب كل آخر سنة أما جزكي أيوها كجرا خطر هذا من لقيت تجيب بقى وهي السذاء هذه مركز تأثير تقول لنا إذا مركز واحد هذا باللي تي قصور في العبادات قصور في العبادات أيك وجرة ها نفط هذا وين أطرطة مهم وارن تاس وين كبر رجينية ينفط إذا بقى أنا وها رجينا وها وها شئنا نخلافين هذيك وعقوبة يقول غنى تروي ماشى سوها نكربا أرض امتحان أنك قاضي اكتفاء تجاري وشنجرة أين رواينا ينتصو وعلى مدينة كفي رسال ميل كالفراء يا للي هاي مركو كالفرتنا أخري بالللي هاي مركو أخرينا سؤالان كوي دينيا أصحاب تاتي جوكتا أبدالي نبضون با عرورتي اللي بلود وكسو ساريوا أنا لها هوغا وان بليلة يا مهند مهي تاي ووالد كي أيا عكت عكتو ساري وهو كوذي لكن مرضي كهدن به وهل ما قالنو شان سنة دادة يسيد قداش هذا كما هلين علير قروب كانوا يكدن بيوه روان نستي وي وحب على تصي ويروح يكدن بي مع قف والبا ايضو بوحدة اي ايمان يستيقون مع مو والبا ايضو بوحدة بروغرام قلو قصو شبي عونا قادي حتي بروغرام بوقاتو وات كان السنسا مركو اشهر هو معالنا وان اوغا يعني اذي واي هوش انت تقول دميسو معنيه دي واي هو قان سمين وي واي هو قان سمين ما هو غانس او غانس ما هكاني وهاوي اركن لكن مركو ركو دبتودي مرك عرورتي لهدي بلود لو سو ديسي وان وان جلان لها ان عمر عبد الرب يوش عبد الرحمن يوش محمد ان وهي لغا قاد جيرهد اي دوبن ان اي نو سو غودبيان ان شدو اوتكا وغابي محمد امين عبد القادر ايان اويري أغير هكو جرا شنو جرا سورة القصص أو صوب هذي راد ملوين جعل
وتي فراء الله بايوا يا سندية له بلون جوي وعشان جل له بلون جوي لكن وقتها كوبا هاي وقتها كوبا هاي شيخ يا ها وي هاي تعليق اذا قال اذا كربا قال كينو هاتني دونتان كانوا كوين معجزات كوين عارف معجزات جرب وقت كان كين معجزات قال هاتك ويوتري القران هاتك ودور بوقف تي وان اشري waana maana ma dhayaa kartaa muujiso waa bas waa ay ka gaadheen sodonan intaan la qaaday laba kala u soo saaray bas markay aamuseen marka muujiso ma ku ishan jirka quraan ku hifdiye ma wasa ku amsaday yarkii muslim ah duu weynaday iyo kuwa lamid aha waa sama cunigi khudbadeen jiray waa la yaqaan kuwa soo kala saxal dhig kara waa khaariqul aada waa dhig kara waa ilaahay ku ilaamiyay oo maskaxdoodi ka duwan dadka kale waa dhig kara kan marka juud yaa lagu bixiyay معها وخارق العادة مع أصحابتي سلام يدها قبلي إلى جري قبر كلا يدنا جرتي ولا له جرا هذا كم قارينه على كل هذه النتيجة بس ولبا معنا له بلوت معها كم قلنا لابد بلوت على قضاء طويل كيف قديسك سمجد سر ما سر ما دان ولا سمجد وترتب سنة لكن أكام دوسو صار يا مرة قارن كسر أيه فتح كان غنيسه يا مركو طلاق ذي وين طلاقة اللسان هيا كما قال ولا بوبسيي شنجر وقتي وباهي مسكت الا كل كولي وباهي انا امر لو شبن ترتيب بل سند انو قاطو سدا هو سو صار وكافي وين انت سند فديدا انا ما باهين يا انت تو تو بجير الا هجر سد جرا او سند دو سدا فديا ولي انا ما باهين بو هو يا معلمين تقرا ما قلنا مرك معلمين وين ادسنا كوما ابينينه معلمين تو أي نفتوري؟ أن واي؟ ها؟ تمام. واسلاس وين؟ كون هاي نوعي سنسان مغنين. كون هاي نو؟ هكذا نادان. يا. بس هو البوح بالغة قاتموت. تاوي نادي. والوسو أنا مالي. ودت كده مش فنية. واسلاس كوسو برتين سما. annaga ma ku hadda aan la joogno aan ka bedelno laba hawleysan ku noqonayn idan ka hadda tajwiidka tu garteen min jadiidin shaqada hor fariisateen min jadiidin kutubaad bilowdeen ayagu fursad uma helayaane sida fursad u hesheen waxaa weyn waa laga kaayn doona dibna kuguma soo noqonay inuu madarasa ku noqdana waa way yar tahay in sabti aad ku soo noqdo mooyaan uu sii tagaya idan marka waa lagu faa'iideeyaa hadafka barnaamijka target keenay muxuu yahay program kan in baqan galo maxaa target keenay u yahay goal kan soo noqon maxay tahay soomaadana ciyaartooda ay isu jibinayaan
ما لو صلا شبق عسى لو صلا أنكم هات هرجل نوع هدان قاري وينون ليه دون وان كفر شلنا ناي تارجت كانوا صلا نوع كافير وك تارجت كوجه ريان ما لنا برنامج كان تارجت كيف هو يهاي القيام إن أنا استأجنه بتيسير فهم كتاب الله تعالى كتاب كنا تكوف الله نتكوف قات كادي أرورت القرآن كقات كادي أروف الله إنه يعني فضلنا برنامج كنا فضلنا من جهته مزليين هدي قرآن الله بلابينه قات كانه سمع خرسان كرو لقيت يقابك الله في ذل أمور ربا بس كليا بس قد يرسلنا لكن صوت يرسل قوم علينا والله لقينا هذانا مرة سوي ديارسنا كاتين لا لقينه كيفية الحفظ إن لاش هو سميات كنا لاش هو عيدها أسوق بشودي مرمر عرب كتبوا له هذه لاش هو وبيلا توف يكفي كوفي له وحلينا هاي القيام بالتيسير فهم كتاب الله تعالى هذا هو هدفنا الذي نريد والحث إن كبر رجنا أن كبرنا على تلاوته تلاوة القرآن تلاوة محققة ومرتلة أنت هذا لا سمعه dad kana aan u aan jeclaysiino aan ku tartansiino aan ku baraarujino in quraanka ay jeclaadaan qiraa'adiisa ay sahaan qiraa'o sugan ahkaamteedu wadataa muratala kala dhigdhigay ahkaamteedu mid wal haruf booskiisa ligay aan u qumno qaabkan u fududayn lahayn hadafkeenu antaas hadaf goolka saah noqdo ka hor ha kanin ha farisana adoon meesha gaarsiin cunugan ma fahantin targetka koowaad haye wa ballantiin inaan halka aan tiigsan inay tawr la farisato mooyaan معكم حقا هدف كلابات اكتساب قلوب الطلاب وتنشيط التعليم والترغيب في تعليم الدين كراهية ده رمين عن باب بينه نعيب كدكسية ده كرد عيب رمين عن باب بينه وين أن أستاقنا وين أن كسبنا قلوب تا أرضي ده لكسب دي ولا كسب دي أروت ولا كسب دي ما أنت ما سؤال لسويديا إن لرياضو أروت كيف يجعلهم سكول يو مدرسة نيو باهنا إنجليز فيديو، وما باهنا، يا، وما باهنا بديه يلي رضا، بديه الصومالي هاجي رضا إني شغو، ما نحبونه إنجليز دكسو، ولمن قروي ديدن، بديه هو هلي رضا عاش قرطالي رضا، سؤال بديه ما هلي رضا، أن يفهم كل واحد، عاش قرطة مركل ما أقوله، وهالي رشي أي كسو جدابة جبي همبا، أهداف كله ولا طابة، وادورد لقط دراي دمركا. غود أهان خاص أهان عايشة لغود رايوة ما فهمتين غود أهان وضو مركة غار أهان عايشة لغود رايوة معنى عايشة ما فهمتو إلا وح أرورت إفهمان مويان وح أي فهم يسمى لها وي معنى يا ما تسوي مركة يا ها هذا أشوي تغنى واي معنى واحد أقول لي تدد كورن أي فهم ين بيفهم تا واحد كلمة فهم توي صنع ما صنع هين وا دهني صنع هطهني وين مركب إن لدك سدا هل سكجر وان وعاش جرتا ولو تدك سوي دك سنة ين يسدا لو تجي يكل دوين مركب استلها عدد كدك سجودي هذا لوما قبان كر قف كدك سنة وا إن تردي سما لأن أسرع قابو دك سدي قامنا وقاب كيلو لجيه ذي وهدف كيلو الهوي على كل وحن لنا هاي إن عرورت إن سكولة ذا أوجان جرتان وسؤال بديه بديه مفندن سؤال بديه يعني بدون تفكر فكر الآن بقى هاي اللي فاهمي كرا إن عرورت أجرته وحن ربها أنا عرورت قلوت إن كسبنا سيلو كسبدان هو سؤال تاغن بروغرام كأنغا سورد وحن لو كينا إلا كسبدوين إلا شاكيو وإلا كسبدوين إن واحد لاش شاشة لاش ذا وين لكسب ذا وين ويفو إن لك أنا بحاشة لو يارا إن لكسب ذا وين بلوني إن لك أنا وين لكسب ذا وين والو قصبي هاي إم بدن سؤال شو اللي ويدني يا جواب دينا إنسان رالا ويا ولا تتكعب ستان مركا ندم مالي هيدين رالا ويا تذكرنا ولا جدا إم بدن بدو ويدين لهيد إذا كوا تكعب ستان والد ندم مالي هيدين جدولنا مالي هيدين برنامج سوغان امود لا غدادين ما ولتان واحد كانتان ولدت كعبسنسان واحد وديدان ولدت كعبستان واحد وكانتان ولدت كعبستان يعني انتم يعني جماعه لا نظام لهم عشوائي فكل ما قال الوالد نطبق وما لم يقل لا نطبق
مشكلة وين مركا؟ أذوق دتك وفنت عن الشيء والد قاد حكومة كرتان لكن أيه إذا ما حكومة كران؟ أذوق معلن أسد والد ما حكومة كران؟ يا رئيسا ما أنت ميت بكوي ميت وهم كوش هاي بري ميت بكلا كوي ميت خلاف ما قال السابق أيه وكويري وهاي باتري هذا الميت كلا كوي ميت ميت أسوله ميت هاي أنت ميالي كرتا لكن قول أذوق هذا صوب هاي دمان ويقاضان كران. سوسمة صدنا أذوق مرة رأي كرتيد لكن صدنا وكر رأي كران. هل إسكدايو والد السداسة وهنا كان إن والدك هو أدان وقرتو ديو مركو رب النظام أنت أدى جيسي وما دين شيئين دوك سيغة والا عياريا من الشروط ويفو والا كان والا عياريا من الشروط تريبا لآديا من الشروط والا شاكينيا من الشروط شاشة لكينا من الشروط يحكو قف صدار مركا دي قف كان دنين الباب كالبا ساسوين ات كالبا هاي سمالا مركا يعني أهدافنا ومنهجنا ليس واضحا وعلى هذا قف البه دون مركا إنه كو عذاب يأذو واضح نبالينا يا جماعة واضح وين واضح وين وح الله وهي عرو لوكس بانكرو آيات سمينيسا لكن انت هذا سمينين ما هذا سمينيسا والد كاري شرفت لك دي يا إلهي كلا قبسنا يعني آذيو اسكو قرش كري markay la qabsadaan natiijada arkaan cunugi guriga dugsi orday dugsi ma jiree dugsiga aan aadaya may maxaa dhacay meesha aan ku faraajaysanaya cunugi maal uu kari waa dugsiga aad heli dugsi aan jiree dugsi aan ku faraajaysanaya maaneed uu rabaa sama bas natiijada markuu arko waxa leedahay sida isaas aan ku gaarnay waan la idin ka raba garo la idin ka raba waxa uu garab galeen ma aha cunugi loo garaa jiray isagoo ooyna gacanta lagu keenay jiray ayaa maanta isagoo fakanay wada iska ilaaliya orday oo waalidka ka fakanay ayaa ku imaanay anagu waxaan aragnay caruur la kasbaday busbus ku dhacay busbus ma taqaan maa kale u taqaanin sugur sooma oo meel la qabta aan lahayn nabaradii waa weynaaday ayuu leh hal ay qaaduu sahal la dhaxdhigo aan dhageysane waan dhageysane dad tirsan tirsan dhageysane way dhaad aniga dhahay ku arkay ma ilooba ninkaas maxaa miina leedahay lix jirwa hadduu weynaaday oo hal ay qaado ma jirtaba ma jiifaani هل يقاضوا وهل وقص بنادي إن لك يا نودنا اللي سؤاليو لأنه هان سكو جين قف كهانون صلاة هصور لطيو فاتي هذا سارة إنه وقف ماذا يا مرك هلا ولا سكو سكر إنه وانفسه هاي ناي فاتي هلا سارة ولا درس إنه عندك سنة أساسي يا مركاس أو كالبريتو إنه دوك سكر بنتو وين وكو يما هذا ملقيه بقى ما يلقى ما يعو لأنه ولا كسبري ولا كسبري على كل نوع نوبة هنا هدف كبروغرام كم هلا نهاي عرور تان كسبانو ونشاط تعليمي أن سمينو إن جنان تاني قلف سنان تان إيو مهاي عدد إسكان ترد بدن أن نظام أهل أن رادينو وهان هوا هدي ما أنت أولاد إسكان دي سان إني نوح بودي كريم إسكا ولا لكن تدريجيا كنت لقل ما أنت دايدا أول إذاك سنين هي بدين هي بتكم وشرفكم وقوتكم في العصا وبدون العصا لا هيبة لكم يلعبون عليكم هذا فري بالقرمية شكرا لا تكتي تمام وياي على كل وحلو بدل يا جماعة زمن زمن عصامة ومدي مد بالقي جيدا عدنا وش هذا تاني صمة كو هاك أن أغانين أليس كدل دل مركي أغانين هكات أغان هاتون كو سوف هلوكي كانوا هالكاس أن أغانين مركي أغانين هكات أغان ومساسوين ساسو ما تقول جريس عادي مشكلة بوي مركا ياش يا جماعة زمن كان زمن قال لي جري معها قرآن كوها أو كجرا وش عارد دي ما جرتو ليس في بيئتها ليس في بيئتها يا جماعة قف قلت تاكا كور وليه وش قرآن كوها كجرا وش عارد دي هذا لا تاكا كوها سالو دي جري وكو وش سو قرآن جري جمعة سبتي دنا نبرك ديار وها إن لقراء وها سبتي يو سربا كرول وين وين لباب لغور افتارت بدون ذنب ويا بدون إف ديارنا هو إيه هنا جوه وابا ديار الله في السنة هاي لبرك والله دجانا مع ذلك ما حنو سنجرينه إلا نقف مركو ديار ويا جركي وهو يلانا لبرك دبق واي دبق قوات الدفاع يلانا كرو سو كايا ما كوش ما بكرع لأن ديار ويا مسكين كاتكو كده نيسو زاد تكاد كرو فنيسو قولي قسم عموز ما تنو وينه ويا جركي الدفاع مو سني يلاني يا كوا سو كده كرا على كل مترغيف في تعلم الدين ولا جمار مان إن جاء ليسينو دين تبرش ذي
هدف كسدهات القيام بتربية النشئ إن أنا أستاذنا أمدان ضيعنتي إن أنا تربية يا جماعة هدف أنا برينا أدقار تما قرشا كدر صو برينا أدقار تما وفائد الله بس أنا كده ودد قارت هدف كان إن التحقيق صو طبعاً سنعد كدبا وهن لأن القيام بتربية النشئ الذي كثر فيه الانحلال الديني والأخلاقي وما دي ويبان عرفت ويبان قال له ما هيو يا أخلاق مالها وي اي تميان عن روفي والد كتفين توقو واي بقول كشن هوي ذيك هذا واكا سرالة جاجهان بالقاذان يا ششد ايال استعمال يا ان هل أخلاقي سمو ديني ورك إدا سراد مبلو تكنا كبي هنبا قرآن الله ما آخرنا أمد النوع عاصو كلا كبضتي مسكاد غزو الفير كسو أمد والمسكاد ذي ان تارجت كدغتي إن مستقبل كدت نول أين صبحين أمد النوع عاصو كلا دقال كسو أبا أهيال غارب أنا تسو سارتو أنا بقود ريسا هدفكو كويني هي واحد نغان سمينينو حقيقة هدفكو كسر هي واحد نغان كود نغاقينو تعامل كأنا أقول هدفك كوني يا جماعة هل برارجو بقول عنك والله بجر كاب عليه هل عنك هذا جوا فائدة وين آخرتك بحسن إسا هل عنك كبد بعدي فائدة كوجرت يا جماعة آخرتك بحسن إسا ما لنا وباه بدن تاعي كوه سابتن واه كلام ما يزيد صدق بدن ما يزيد يا صلاة بدن ما يزيد صوم بدن ما يزيد اثنين الخميس ما بصومي كرتان قاس إنه كده عاي شو اسمه صومي كرتان ولا مسوي كرتان ما انت بقى قليل لسه سيدك سوميسا اللي جكاب هاي جيرك هو بهاي بيض وبهان تاين على فتو هوا مرمر انتير ان بروتينات فيتامين انا استعمالشو معلمين تون كلها تلنا يا مرمر انا توغي هيلب قاعد استعمالشان انا استعمالشان والا جيرك هو ضمانه دفاع كاين هرغب مركو كو دان دولكا تالا هذا هرغب كلا سو بهاي خطر هرغب كعاده امد القادن كرتيد مرمر مركا بشا ان ير اسنايو أيلك بدلنا ما في أنا لكن مرمرن هيلك هيلك جيل أيوة يا أنا أنا استعماش واي أود كعب هايسو آيات ترى بدن إللي جي كعب آيات ترى بدن إن الهال الديني والأخلاق يا كده عرور تاسنوب بهنا إن نقوم تربية عملية ليس نظرية وهل الشيء شيء ما ساس اللي لا ساس اللي ما وعملي أنا قا سمينه إنه أيقان أشيء جينا وانو تصين إنه قا سمينه إنه ساس وين هوس ما هنكو قري وسأن كتاب أنا أقول لك مثال والبا عن قري أنا ما هو أنا أقول لك عليه وأنا أركض دون تان دور كان بلا بينا مثال والبا سوير كيسي تربية وطا ما هني ليه مشان عن قري كل درس نحقق فيه أهدافا تربوية كي تجود حق إيدك كي خد حق إيدك كي ملاح إيدك تربوي عنا كان ما أنت نولش زوج إنه حكبت دل أقولي والله تجا والد كجات كعنا وإنه حكبت دل أسو بدل كده تجيل ما بكايل يعني درسي والبقود وها لقيا با كتاب كيف انو كاكوبين صدن الى بد درسي صدن الى بد درسي درسي والبهدف تربوي كما سيأتي ان شاء الله سوسع تأيمان دون تأمثلات يكو ايمان دونان اني مثال كاستا كتاب كانو كومو قرن الا تربية نهوزكي لانا مر كان قرن مثل وانقوري كري لكن مثال كانو هان اقوفي كري مثال كان معالك مركو اشرحي مخارج مركو كتلا ميستو املان وكتلا ميستو فقرانو كدما يستو ميشان فقه كبرتو مثال فقه انو تلغلي مثال التوحيد انو تلغلي مثال كان اوتل سيرين ايا انو تلغلي مثال اخلاقيات كان اوتل تلغلي وبساس وي ترتيب سين سداس اي كو سودا كتابا دان ساس لو قري معلم قرا ميلاد كسو قادانيسان مثال ولا هدف له اسكو ودان كتب وجد اي اخذا ميش كو قرن اسكو ما قري خاصو هدف كافرات اهداف تن دمينيا هدف كافرات إعداد الطالب أرد إن أضيع لأنه لمرحلة يستطيع فيها الطالب على قراءة القرآن من أي سورة ومن أي صفة أو آية هر وإن قارسنا القرآن كما يشعر وكأخر سنكروا معناه لبا وكتابة كل ما أملي عليه وهو البلويرين وقري كرو من القرآن والأحاديث والعربية وغيرها عرور تدادر أركيسان ما هذا من أركيسان وحن أجيري مالنتا الشيكة عادية أو ترتنكاس ماشا كسعب سن وين قرين ساسو أخري ساسو نقرين هدف كان كرمنا أرد مركو ماشا نقارو معنى دو حن أفضيني وعربين إنو برطو أو فهمو مدرس مركي اللي قيينا قلاس تو ميا قلاس وان مي فو ويران
وأنا أرن أنا هنا أقارن أو يران جلاس فوق إنه كبلا ولي إسون قرآن الله بلا بس برنامج زود ما يستوي مدرسة لقيه دوك تطبيقي مدرسة لقيه معيار كي مدرسة ده هو شيء دهنا أرد يعني جلاس فوق إنه قال كر ولي إنه قرآن الله بلا بين قرآن كده مركو دم يو آت أهداف كلات كده توفيق يات كده هدرتو واحد كلات كده هدرتو هاد القرآن مركو صار من تو جاري دهنا مرك براي مريب ساسو جو بايف جلاس 6 وساسو إن أرد القرآن كان صحيح زين جلاس فوق لقيه أنا جوا أد عاد وعندك أساسوين هدفك أقدم بيا شنات شن هدف سيني التمهيد لحفظ القرآن حفظا سهلا أنت ورا دي لهلا صوتان ديار صمو ديار هذا ينام أقول جوجل هار نو أقول ديار إنه قرآن كحفظ كذا ميت فلوت إنه نقضى ديار هذه الأهداف هذه الأهداف وبهذا انتهينا الأهداف برنامج قد فانتنا نملينا مركب برنامج مهم مدي هاي مدة دير إن لصيو معلنك إن مدة دير تدريب وقاطه أرضينا مدة في عن إن لصيو وارد كلا قد عليه لكن كوكو برارجنا يا مركب تدريبات قاطية هذا مركب أتكار دعنجلي أتلاهو إلا وارد إكا كان آن وهم ما بودي كرتيد أدل قاضو بل هير وحال جاري يا متقنا إن عرور تكبوك أتكار قريصو وليبو إن كوكو برارجنا يا هذه وارد ك أتكار عن ويدو أو كل فهمي وايد هذا سمين سا هوس أقوت قرآن كويل كله أقوت كله أقوت هوس نكان أقوت أرضي قوم أدي وكر بعد ده ترتن عن كوه ولاده ترتن كملها لا هذا وحلا لسك فيريا وترتن أرضي كوه جورس عن كاد سيا بوجنا كر ربع ده بوجنا جيب كاك سوكا اللي ورد كله سورة الكافي مرة يا ما له سورة الكافي سؤال سوى سورة الكافي إنه جن اكتفاء ذات مجارين هذا سؤال سنة ولا ياك هنا يا مين أدي كالي تلو جينيا ما سمعنا مر سورة الكافي أقوت بالتسمية وبإقناع الوالدي ثم ما حصل منسا برنامجك ما حصل منسا بوقت اللي جاب كاكا سوقت كون شلن صدقوا ان يوم صدقوا ويرتاي حساس وين كون شلن بوكس كتاب بو سوقت كدب نسي مركو قرؤ بو هي ادو شرحه ميل كدي والا هذه الواركو زي سوره الكاف مره الف لقراي وي كو دمات مالك ما هذا الف نهاي الف كو قريا ويرر ايدو له مالهم هذا الف كم هوا الف كم هايته كدغو ميل دغو ما هذا صارت مسؤوليات الهي كل اوغيا واجب كسانة جودنيس مهم وا سورة الكاف ما هي ميت قرآن ما اكتفادات انت هذا انشان ان لقيت قلبي وبوح وا ما هاد كسمين قول ها ها هاي صح اه اه اسكتي سورة الكافي كان لنا هو يري مت سورة الفاتحة الله بلاه برنامج كين لقد بعد يلا الله تعالى قال والد كلا بهاي سيدي كنت تجي وساسوي والد كان لقى الله نعلم هاي وبيع برنامج كان كده على سنين وسما هكو قصدي من مركادي هكو إجبارين سوف فرسمين كتو فرسمين وبعد انتهينا بارك الله فيكم أن شيخ محمد أي نوسو قبل قبلنا وهي توصية وهي أن شيخني نشاط كان أقول تعالى قال وقت أنا قد ما ذنبه يان أنا بحال أخرى وشيء مشكلة ده أقوين أكنت القرآن قد تكن وقعد كذا وأنك جوابني يومي وبعده سو كم جوابي نشاط إن كان يبغى جواب تمام لكن جواب توضح يستر مشكلة أقوين أرضي ده القرآن كا سو نقطة إنه قعد كذا ولا فهمي أي مالنا اتفاق ذاتي أنا قال أروح تأسست كم درسنا وعلى هذا القرآن وقعد كذا مركا واحد الله يعابه إنه بيت كبه وعيه وهو الله يعابه إنه كتب يقول نقو مسك أهان كبار ما إلهي بأساسي لي ما أساسي هذا ما حق والدك وهاوين وهم بكوسو باي وهم نبغى أنت إني كوسو بعض أساسياتك كنت كيف لبا كوسو باي بس كذا كجيران أما حق فانك وليس كجرو لبا يصدق كوسو باي أنت كلا دبا تدود وأساسياتهم وهم كوب لبا دون أمرك إنسكو صور نو نو هدي إلى أدنى يا بروكرام كان قبانكر كدك دك ما أمرك وعلى جاتو قارين لبا أنا إلى هذا والله كان وا تدكو أنفع يا بريتو ما تبلوه شروطه كوتال هدي لقاء واي ما بلا بكر ذات كل شيء بارك الله فيك الله يسلمك جزاكم الله خيرا شكرا شيخ الى خير السيو كل صلاه دا دو درسي وانا وحاوي تنشيد وحو كفي عيه العناصر المشوقه وحل الله ان واحد لحق القليو بلنا واحد لحق القليو سمحوا وحوي بلوير دسكو يور وحي سمان الى خيرا جزاكم الله خيرا شيخ
سيد أركتان واسكوميت واسكوميت سيد أركتان بشيخ إلى خير هنسيو وهذا وحوله ودم يسكلم زهر كيسين أرضي هري هري متشيران هذا أرضي دبر كا جوجلين شري هذا متشيران بيجي الدين كيو لن بانو عاس نقضي ويس بدلي عارب ويس بدلي وحكس ويس بدلي المهي وخيار وكلمه سنبة قولي يا دكسي ما حكلو تشري حكلو بتشري سماه ماشي لك خيارات وابنين بقلال مغريات كل مغريات بأرضها صاو قرب دريسة وحيار بها دتانسو بك وابحي مركوا إن لبس علوا مهم هذا كور مقال يارو قصة يعني كسو ختمي قسوينك إذي وراني قسوينك قسوينك يعني إذي وراني مركوا داشان سدي صعبة هل بعضك يعني كسين هل بعضك يعني إذي كسين سيو حوالي مركوا حاوي شركة دان اي فوق اللي تشري وتليفونها سميسة سمسم باقتين وهذا سعوتين وقال بأني كأخي يوتيوب كان كشكين هيانا وين إغيستي وحاوي ننكاسي مقال كاس كدي يعني شركة دان اي فوق ما ننتي لقاتي وليلوري ننكي سكالها شروي انبو قبتي قاعة ادوين وضو تقريبا او مليون كدو كمام يالا يا سو حاضرين شركة دان اي قاتي بورت شركة دي يا شركة بورت waleega tuuri duksi walee wariye soma shirkad horta ma waleega waleega gatay bi laakiin marka kulli dadku way ooyaa saxda way ooyahay inaa ka daabanaysa in misna ma duksi la wara wariyo ilmo ku qodanaysa oo meel cilaa soo fariistay wuxuu leeyahay waxa ii sheegi ama hadaan shirkadan nahay lam nuxdi fi shay illa an alalam yatatawar bi sura mudhila ani ma laba ma ku qorqortay xafiisyada iyo ku qorqortay nahum lam nukhdi fi shay wa khalal on samayni ma jirtu waan dadaalnay kambani suu kormara waan ka shaqeynay waan dadaalnay xagee dib ku noogay caalamkan fadhiin bi ah ugu xagee kii al caalam yatadawar waliba tadawur aadima yatadawar bi sura mudhila bi sura sila yaable oo waliba ad gariib sani yuu ya ahyaabu ya ahyaabu wi ya ahyaabu markay waxay baayan fariisane waxaan niruun bal meesha adkayo meesha adkayo maasnay kid muumana la kormariyo waana la kormariyo laakiin wax dhimaa la imaanay ma jirto intaas ay dhigay waxaan u maleeyay dalaleed iyo tacliiq qeeda iniga iskala bilaa toofiq jazakumullahu khayr qisay dhaarta lama ogolo barakumullahu jazakallahu khayr een programkeena halkaas ayaan ku soo gabagabeynaynaa waan soo tukanaynaa hadii ilaahidno een mid qof macallimiinta kamid ah een ayaa wax oosanaya qof ma ka hanuunsan kuli hanuun halay ku soo booday ah marka ilaahay u aafiyo allahda ilaahay u aafiyo inta aanu sanba allah aafiyo inta isbitaalada uu jirta allah aafiyo dabaasha allah ka raaciyo si degdeg aafimaad degdeg allah siiyo inta aanu meesho inta aanu ka sheegayso allah aafiyo faanka allah ino furo hawlaheena mas'uuliyadaan qaadna allah ino fududeeyo barakallahu fiikum jazakumullahu khayran waxaan isku soo noqonayna sidaysayo bar insha allah yaan laga soo dibdeen shuruudahan ku bilaabaya waxaan rabaa 30 daqiiqo inaan ku dhameeyo inta qaybood nadariyadkii oo ahaa haga qoraal ku saabsan shuruudihii ee galaaska waxa laga rabay ardayda iyo qaabka loo qabanay qabuulkii wixii la mid ah markaan dulmaro tatbiiqeen toos u galay markaan kitaabkii goor aan bilaabay alif aan ku bilaabay berito markaan macna aan noqoto idinkan markaan carruurta idin ka soo qaaday alifkan sharhaya waxaan rabaa ahdaaf tarbawigi iyo makhaariti sifaat in dirsi dirsi aan u dul istaagaan rabaan waan bilowna hadii ilaahaydmo جزاكم الله خيرا وبارك الله فيكم سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نتوب إليك